فصل لربک وانحر، ان شانئک ھو الابتر۔ اللھم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ آوازِ بلند تر صلوات۔ ٻہہ ونڄو سارے، ٻہہ ونڄو سارے، آؤ سارے ٻہہ ونڄو۔ آؤ سارے ٻہہ ونڄو، سارے اپݨی جاہ تے ٻہہ ونڄو۔ آؤ نا سارے، سارے۔ ٻہہ ونڄو۔ فوٹو بݨا کے نا اوئے۔ ٻہہ ونڄو بھائی، تساں ٻہہ ونڄو یار، چھوڑو۔ بس کرو۔ میں میز کوں زور نہ ݙے، کیوں پکڑ کھڑا ہے؟ مولودِ کعبہ دی ولادت سبھی مومنین کوں مبارک ہووے۔ خیر نال۔ سارے مومنین مولا علی دی ولادت دے جشن منائے سے، سارے مومنین کوں ٻہوں ٻہوں مبارک۔ خیر نال۔ تے بہت شکریہ جیڑھے تشریف گھن کے آئن۔ سارے میرے بھرا عزیز، جتنا وی علاقے دے سارے مہمان ہن، اللہ تعالیٰ سارے کوں سکھی رکھے، سلامت رہو، خیر خواہ۔ میرے واسطے دعا منگانا جی۔ خاص کر ملنگ برادری، اپݨی پنواں برادری، بھٹی برادری، جتنا وی ہن دوست، علوی برادری۔ ثقلین کوں اللہ سئیں بیٹی یا بیٹا اللہ سئیں ݙے، انشاءاللہ لنگر وی پکیسوں اور خصوصی بھنگڑے وی پیسوں، بھائی صاحب کوں وی دعوت کریسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ علی سئیں دی ولادت باسعادت۔ الٰہی۔ کیک کٹیندے پئے ہن، کیک کولے تہاکوں ݙکھاواں۔ کٹو، کٹو۔ کھڑو، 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 کھڑو۔ بس، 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 کیک خراب نہ کرو۔ کھڑو، سارے ٻہہ ونڄو۔